السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما نؤخره إلا لأجل معدود، يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد، فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق، خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك، إن ربك فعال لما يريد. وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجذوذ. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ، مہروان ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ وما نؤخره إلا لأجل معدود۔ ہما روچ کہ مردم آئی تہا جمع کنگ بنت ءُ ہر چیزے گواہی ءُ شاہدی ہم دیگ بیت ءُ تمام چیز موجود بنت، آرا دگہ چیزے تاخیر نہ داتا۔ آ روچ ءِ آیگ ءِ جاب دئیگ ءُ دیر بوگ ءِ سبب یکے، دگہ سبب دہ نہ، باز نہ۔ آ یکیں سبب چی ایں؟ آ اللہ ءِ دربار ءَ حساب کرتگیں میعاد ایں کہ اے عمر ءُ اے زند تہ اے اندازہ۔ دنیا ءِ عمر، قومانی عمر، ہما مردم ءِ عمر، تا ہما مدت پورا نہ بوتا، آیانا مہلت۔ وقتی کہ مدت پورا بو، گڑا تو نہ گندے ہچ چیزے۔ آ روچ چونیں؟ یوم یأتی لا تکلم نفس الا باذنہ، ہچ کسی نہ بیت کہ آ بغیر اللہ ءِ اجازت ءَ خبرے کرت بکن۔ ہر کسے کہ خبرے کرت کن، گڑا اول اللہ آرا خبر کنگ ءِ اجازت دن، گڑا آ خبر کرت کن۔ تا وقتی کہ اللہ ءِ اجازت گون نے، آ خبرے کرت نہ کن۔ گڑا آ روچا فرمائے کہ آ روچ کہ کہتے ہیں، فمنهم شقی و سعید۔ آ روچ ءِ تہا مردم ہم دو بہر بنت، دو قسم مردم بنت، خوش نصیب و وش قسمت و بد نصیب و بد قسمت۔ نشانی چی؟ فاما الذین شقوا، آ مردمان کہ بدقسمتی بہرا کپت، آ مردم کہ شوم و بدبختیں انسان بوتگاں، ففی النار، آ جہنم ءِ تہا رواں، جہنم ءَ گوازینگ باں۔ لهم فیها زفیر و شہیق، کہ آ اودا جہنم ءِ تہا ہما توارے کہ چہ اشانی جان و دپ و زبان ءَ در کیت، ہرے سرگ ءِ پیمیں توارے بیت۔ ہرے سرگ ءِ توار دو، یکے نفس ءِ کشگ ءِ، یکے نفس ءِ وتی برگ ءِ، گرگ ءِ۔ دوئیں توار ہمے پہ پورا گوشے ہر انکہ سر جہنم ءِ۔ پدا فرمان کہ خالدین فیها ما دامت السماوات والارض، اے دائم الابد جہنم ءِ تہا پشت کپا۔ ما دامت السماوات والارض، تا وقتی کہ کائنات و جہان ہست۔ یعنی ہنچو کہ جہان ہستی ءَ را یک مدت و میادے نی، کس نزان کہ چیکدر آ پشت کپنت اودا، اے آسمان و زمین ءِ عمر چیکدر ایں، چی پشت کپی، ہمے پیم آئینی عمر ءَ کہ جہنم ءَ گوزی تو آ وقتی کہ اودا با ہمے قدر زانگ نبی کہ چی کہ ہاں، الا ماشاء اللہ۔ مگر کسی کہ اللہ رب العزت ءِ ذات بلوٹی کہ آرا چہ وتی مہربانیاں جنت ءَ جاہ بدی۔ ان ربک فعال لما یرید، بے شک تئی رب ءِ ذات پہ دلجمی و پہ اطمینان کنوک انت ہر کاری کہ ارادہ بہ بی۔ یعنی اللہ ذات را پہ ہرچ کاری ارادہ یا آ کارے کنگ و سر انجام دیگ ء ہچ پیمیں پریشانی، غمی، مشکلی نی۔ کسے نی کہ دیما مان تریت کہ تو چی ای کارا نہ کرت۔ ان ربک فعال لما یرید، تی رب کنوک انت ہرچ کاری کہ ارادہ بہ بی۔ اے وجود بدنصیبانی حال۔ و اما الذین سعدوا، و آ مردم کہ خوش نصیب بوتگنت و خوش نصیبی اش بہرا کپتا، ففی الجنہ، آیانی جاگہ جنت انت۔ و آ جنت تہا چی حال باں؟ خالدین فیہا ما دامت السماوات والارض۔ آ ہمیشہ ہما جنت تہا جہمنند و نندوک باں دائمی۔ ہنچو کہ کائنات عمر دراج انت و مزن انت و تا کہ آسمان ہست و تا زمین ہست و کسی ایشی مدت و میاد نزان، ہمے پیم اللہ علاوہ کسی اے چیز نزان کہ جنتی جنت تا چقدر وقت بی۔ الا ما شاء اللہ۔ اگر اللہ بلوٹی کہ کسی را چہ جنت در کن جہنم ببا، اللہ مرضی، کسی ای دیما ای بابتا ہم ای نوشی تو نوشی کہ تو پرچہ چو کرتا۔ بلے اے حقیقت ہستی کہ عطاء غیر مجذوذ، کہ پہ جنتی و خوش نصیباں من جنت تہا اللہ عطا و داد و بخش کہ باں، آ ختم بوک نہ باں۔ یک شلا و یک پیما ہستن کہ ہستن، چوشیں دوری، زمانگی، قرنی، وقتی، روچی نگوزیت کہ اے اللہ داد و بخشش و مہربانی خلاص ببنت و گوشن نوں تی بہر راست درا برو۔ ہنچو کہ دنیا تہا انسان عمر و رزق و زندگی تمام نبشتگا، آ کہ پورے با ہمدا ترپگ کپیت و مرت خلاص بو۔ پہ سبب ہم مری تو بے سبب ہم مری۔ تو عطاء غیر مجذوذ، اودا چو نہیں، اودا اللہ عطا و مہربانی نا آسر و انجام نیست۔ ہستن کہ ہستن۔ گوں ہمے دانکہ مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔